الله يا ربي، أنت على كل شيء قادر، تحيي الموتى وتشافي المرضى. يا ربي اقتل عدياني اللي ولات نهضر. خويا الله يثبتك في السؤال. خويا كي نكون في ال live قول لي. لا لا خويا، انا ماشي تامو، انا كنت la présidente تاع ال fan club تاعها، حيحة HIHA. صح، ميرسي. وجوز لي اختي باهية صح في التليفون. باهو salut، ça va؟ tu es bien؟ ça va ça va ça va. واش من ça va؟ حيحة، واش من ça va؟ واش دارت فيا دابا اليوم؟ ما يميليكس درت فيا اللي ما يندار. يا هذيك خالتي تاموني انايا، عباك شحال سلفت لها، قعدت شحال تاعي فيها وقيلا مليون. même على بالك نقول لك حاجة حنقولها في ال live de façon، même à l'époque كنت تروح تطلب هي، خويا ما تبيعلهاش غدوة ولا من بعد. يا خويا العزيز حشمتك بالله ونبي رسول الله صلى الله عليه وسلم. كاينة يا باهو درت concert de rap يا اخي، راح تخرج un album de rap. هم كاع البنات في انترنت يحلوا يخرجوا les albums، ما شتيهمش. هذاك mon bébé d'amour، je te crois، je te crois، je te crois، mon bébé d'amour. نحب انا غير زكي كاتالونيا، والله باهية، نحب غير زكي كاتالونيا. انا en direct باهية ومن بعد. سلام tout le monde، مسا الخير. حيحة ماشي تماني، وليت تعاود تقول لي انتيا تماني، نقرب عليها مخها parce que ما رانيش في ال mood نقصر معاكم. راني جاية في وقت قصير كما يقولوا، نهضر هضرات ثقيلة، ماذا بكم تكونوا في الاستماع، parce que كي ما تكونوش في الاستماع انا نكون شغل مجرجره. و اليوم خالتي تماني مدت un concert de rap في عين تيموشنت، parce que خرجت الالبوم تاعها. هي يتكوف فيكم، طلعكم في les lives، دير les placements تاع les produits، وراه يدخل في الدراهم، يدخل دراهم كبار. نحرقها اليوم. انا ماشي تام، كنت نحبها ملي كنت صغيرة، نسمعها اساسية مدام دودو نيخ هذيك l'époque. كنا نجي ندير لها مشوشة، ندير لها مع يما الله يرحمها، ما فيهاش الخير. ما comme كاع النساء والرجال تاع les réseaux sociaux داروا des albums في هاد الكوفيد. Pardon، نشرب لها قهوتها، même عندها les glaires ما باليش. راكم هنا، partagez live s'il vous plaît. حيحة j'annonce officiellement، j'ai démissionné du fan club تاع خالتي تماني، ما رانيش présidente تاعها. هادي باش تعرفوها اولا وقبل كل شيء. C'est très important pour moi، c'est très important parce que pour moi ما تسواش، pour moi ارخص انسان عرفها التاريخ. Pour moi يعني كيقولوا دوكا خالتي تامو، pour moi زبل خماج الارض، زبل الدنيا. يعني واش بقى حبابي؟ La vérité، كونوا sincères، كونوا francs، ما تكذبوش، ما تنفقوش مع نفسكم، هادو قولوا الصح. رخيصة، اكبر انسانه رخيصة عرفها التاريخ يا خالتي تماني، une minable، une personne à deux balles، ما تسوى والو. وانتم تتبعوا فيها ولا تتبعوني انايا؟ تبعوا حيحه. Eh ben نقول لكم حاجة، حنحل compte، نحل un compte وندير فيه des lives ونشري des abonnés، نروح les agences نشري قسم les abonnés هادوما، نطلع بالمليون. واللي حبيت ريبيكا واللي حبيبتهم كاع نشيت، نروح لدبي عند اميره ريا نقول لها تعطيني خمار وندير لها la publicité باطل مرة برك، الباطل يبطل. ونروح عند منيا بن فغور نقولها بلي نحبها. انا ما نكرههاش على كل حال. ونروح عند مروان قروابي، نروح عند منال هدي، نروح ها كاع هادو ماني معروفين. نولي ندور غير مع الشركات. دوك نعيط لنوميديا دايوغ، ونعيط لكاع الناس اللي نعرفهم، كاع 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 نطاقيهم، ما بالي بقسم حتى واحد انايا. اللي ما يحبش يشوفني وين على بالي. انا عم بالكم vous pensez vraiment que انا عندي الوقت، عندي le temps pour حيحة؟ انايا toute ma vie مديتها لتامو، نشري لها تسمى par exemple ما باليش تسحق حاجة تلقاني هنايا. سامحوني ولا غير سامحوني ولا حشمتكم بالله والنبي رسول الله وناهي خلوني نبكي، خلوني نبكي على دنيتي. زهرنا كاش لا زهرنا ميمون. Je suis pas négatif، je suis réaliste. دوك نعيط لصباح الأندلسية، دوك نعيط تاني لسغاليبي حبيبتي، سغاليبي كاع حباباتي، سغاليبي حبيبتي وقلبي حبيبي. دوك نعيط لقلبي، دوك نعيط لأنيسة جرمان، نعيط لأنيسة، أنيسة على أنيسة. البنات أنا حيحة ماشي تامو، بركا ما تقولوا تامو، أنا خلاص تامو c'est fini، c'est une ancienne histoire d'amitié، une ancienne histoire d'amitié qui est partie. Elle est partie tellement loin qu'elle reviendra jamais. Une histoire d'amitié qui a duré des années et je pensais qu'elle était mon amie. Elle était rien du tout qu'une petite sauterelle qui vivotait sur mon dos. Je lui ai prêté pas mal d'argent et pas mal de fois. Jamais ما رجعت لي. LBV LBV شو بيا تامو LBV. نميجا فغال ريبيكا جيفا ريبيكا ياي يعاونيني يا جيفا ريبيكا. وعلاش علاش عليك داك الشي؟ دوك نعيط نوال اسكندر تاني، نوال اسكندر حبيبتي، نوال يا نوال اسكندر، عيطوا لنوال. Bonsoir انيسة، واش دارت فيا تامو؟ C'est pas juste، c'est pas juste. Bon، je m'explique. وسمني حيحة بن كوايا، بن كوايا حيحة. أنا بترونفالي، كنت جارت عمر الزاهي الله يرحمه الشيخ، وكان يقادرني ونقادرو، ومن بعد حبطنا لسيدي بيش parce que داتنا داونا المياه المرتزقة. ومن بعد ميرسي غوز ماريا، ولا غير شكرا كاع كلاشيوها وقولوا تامو كلبة. ميرسي ميليسا آدم. Parce que شوفوا انايا كيما يقول لك انا je suis une pipi de la nation، ما عندي لا بابا لا ماما. انا يزقولي كوزيطة، ربتني واحد الجارة خالتي توما، بصح ترعرات في مجتمع يعني cool. كان راجل المرأة اللي تبنات عليا، هو يحب يشبه هو le sosie تاع جوني تاع إلفيس بريسلي. على هادي j'ai gardé les cheveux، نحب تسمى ندير. انا بنت رمفالي، رمفالي سكتان، وكنت عندي يما شغل دار بزاف، يما اللي تبنات عليا دار بزاف مع بابا. واحد المرة قتلاتو راحت الحبس، قعدنا انا واختي دوكا ساكنة في لوسترالي فازيا. بصح ما عنديش تليفون باش نهضر لها، هذا تليفون تاع تامو الكلبة سرقتو لها في ال sac، اكيد مهبوله. راح déposer plainte، déposer plainte، زوج plaintes، تلت بلانتات، قودي انت وحبابك يا عند كي تشوفي. ايا J'ai manqué d'affection، alors j'écoutais le poste، la transistor تاع جداتي نونا، ونسمع هادية تامو تهدر. ميرسي روز ماريا، merci pour tout cet intérêt. كنت je me suis attachée au personnage، je suis devenue fan de تامو، je suis شغل وليت نشوف تامو، نديسيني تامو، نلبس كيما تامو. هي ما تلبسش مليح، donc علمت لها تلبس، حلبتها ورجعتها تعرف et tout ça. J'ai tellement souffert. Ou comme tout le monde écrit des chansons, et ben moi j'ai décidé de sortir une chanson pour clasher Tamo ce soir. Où sont les femmes qui prétendent être des stars? Elles racontent des histoires à dormir debout à leurs groupies et leurs connards de groupions. Et tout le monde les croit. Et tout le monde les croit. C'est une imbécile heureuse. C'est une imbécile heureuse. Votre amour à deux balles qui vaut pas grand chose, qui vaut pas grand chose, qui n'a jamais rien valu du tout. لا لا ما نغنيش parce que غير نسبها يحطوا لي les vues. Bon. ترعرعت مع تامو في الإذاعة الجزائرية وكنت أحبها وكنت من الفنزات الأولات، ثم غرت منها شوية ومن بعد شفت psychiatre 15 ans، عطاني كاشيات وقطرات. Au bout de 15 ans وليت fan سمينة، بصح ما نغيرش منها، نديرها كي ماما اللي ما عنديش، نديرها كي خالتي فروجة، نديرها كي خالتي. يعني putain, avec toutes les larmes que je suis en train de faire couler, il y a personne qui me regarde. معليش يا اخي، قلبي، انا قلبي والله يا قلبي حلو كتعرفي. ما لقيت même pas الوقت اليوم باش نمشط شعري. عيطت لي تامو الصباح الزربي، عندي concert في عين تيموشنت روحي شيلي. قلت لها بصح عندي غير كنت عندي billet تاع 200,000 مخبياتو رمضان. انا تجوز رمضان 200,000. قالت لي شيلي une jupe droite، شيلي des ballerines chinoises. تسلفت 100,000، قلت لها la tenue، خديت ال car، واحد السقفية، رحنا حتى لعين تيموشنت. انا غير مديت لها شغل l'intérêt تاعها. قالت لي زيدي شري paquet دخان parce que تكيف وتشرب تامو، تشرب l'alcool à brûler. D'ailleurs كي طيح في les supérettes وكاع ولا عند bureau tabac باش تشري فا ولا اوي ولا Vague de fraîcheur، ما يمدولهاش parce que تشرب l'alcool. Oui، وسرقت جارتها وردة. وردة غدوة تكون معايا في ال live parce que عندها جارتها وردة، c'est une veuve، وراجلها خلالها بزاف الدراهم في سطيف في العلمة، سلفت لها 160 مليون. Jamais شفناهم، on n'a jamais vu, on n'a pas vu cet argent qu'elle lui a rendu. وتامو لازم تعرفوا بلي تقول بلي هي مجاهية جاهدة. Eh ben تلاقيت مع واحد زومبريتو اسمه احمد زومبريتو، قال لي حركية، قال لي كانت تلبس كيما الروامة وطحت بيا لفرنسا واش كانوا يديروا les Algériens، زعما كي organisiw شغل حوايج في la zone تاع autonome. ودات الكوارت، عندها pension تاع 160 مليون في الشهر. قولوا الماريا لا جاني تقول لكم، قولوا ليدي عفون تقول لكم، قولوا الانسه تقول لكم. Merci ليديا، نجي عندك avec plaisir، c'est gentil. ولا غنجي، بعتي لي الفيزا بك، ما عنديش انا حيحة. تعرفي تحبي نقي لك دارك، ما ندورلكش براجلك، نشد لك ولادك. قالوا لي عندك deux bébés، une fille، garçon. واش نقول لك، avec plaisir. قالت لي ملا غنجي، نجي على عام، عام ونص هكذا. لا لا، نجي bientôt كي يلحقني الفيزا، بصح نقعد عام، عام ونص. Comme يعطونا une fois le visa dans la vie, vaut mieux rester un an en France et repartir. بصح ماشي expulsiوني شغل بالكانا. وقيلا ما كاش la connexion، راحت على هادي، راكم سبعة. Bon voilà، tout à l'heure في عين تيموشنت غير عطيت لها الامانه، شغل لارقاتني ما n'existيش، ركلتني، طحت على ظهري، ظهري يوجعني، je paracétamol. Bon bref، merde، pas merde، pardon، bref، j'ai pas dit merde، j'ai dit bref. ما قلتش merde. نتايا وانتيا فيلميني كاميريني وغم فمك، الله العظيم ما تقودش عليا انت تاني. تا كيفاش القوادة بحقها؟ De toute façon وقيلا راح يبلوكي لي la ligne parce que دار dépôt plainte بلي سرقتها. القانون لا يحمي المغفلين، واللي ما عجبوش الحال ويعطيه. Voilà، كما قال الاخر، اللي وجعته ودنو. انا حيحة ماشي تامو، يعطيكم ضربة ان شاء الله ما تجبالاش. انتيا اللي عفوا ما تنفيتينيش نجي لدارك. شكون هذا ربيعة بوشبوطي؟ هذاك الحبس صافي طلع هذاك اللي كلش حرام، حتى الزيغومار تدخلك فيه الشراب، تمشي تقود هي والناس اللي كيما هي. vive la liberté. انا ما نلبسش الخمار، انا حجابي هو ديني، ماشي الشيفون اللي نديرو فوق راسي، وما تقودش عليا. نبروفيتي في التليفون تاعها، بناتها يكرهوها، عندها 11 طفله يكرهوها، وثلاثة يمارسوا الدعاره. voilà نقولها دعارة، يخدموا في الكباريات وفي النوتيلات. بناتها اللي تقول عليهم حور العين. وربيعة بوشبوطي نقول لكم la vérité، ولا غير انسانه على بالكم، قال لك عندها موهبة ربانيه، استغفر الله، مرابطه، بصح مدينة بزاف يا الزحزيق وما راه حرام. تتقرعي المشورة كي خابطة، ما لازمش تروحي لفرنسا parce que تروحي بالطيارة والطيارة مرا. وشنو هذايا؟ ما نعومش، ندير بكيني ونعوم انايا، انا نعوم بالجبة، ما عنديش corps شباب، نقعد نلبس un poncho، نلبس un pantalon، نزيد فوقو liquette ماشي moulant، بصح كي تشبكي في البحر على بالك كاع les bourrelets تاع الشحمة يبانو. ما نوريش صدري يا اختي وفخادي للناس، وعلاش راني عريانه؟ انا كنت تشوفي فيا كذيا. ايه ومن بعد تجي رابعه هذيك حبيبتك، ومن بعد تجي. انا اختي تحبي تعاونيني عاونيني، نجي نجوز عندك عام عامين، وانت تاني انسه، انت حبيبة تامو. استني نيبانجلك تشوفي انتيا، اسمعي بالك منها. انيسة. لا لا، الحق يوسف عاقل مسكين، بصح سمين، سمين سمين سمين، ياكل بزاف يوسف. وش الشباب يا يما، السنان ما كاش. واش عنده les abonnés؟ والله العظيم الناس يحسقوا منا، يديروا مليون منا abonnés، الناس تطيح مصباح العشية تجيب 4 مليون، هو مسكين بقرايته وداك الشيء، وقرا باش واش قرا؟ قرا فرملي، هو فرملي ومرابط، لا لا وسحار. انا بصح gentil مسكين سمين، شتوه كي القلة. وربيعة كم تعرفوها، ربيعة يعني كما يقول لك دعويها يجوزو، بصح حبسة في حبطة يا الزح، double frein بزاف بزاف. bon انا خليكم، en tout cas si je fais suicide quelque chose, si je fais un truc, rappelez-vous que Hiha, ça a toujours été une personne كما يقولوا surtout les frites المطلوع، نموت على المطلوع و les frites. تقول لك قريتي في نيتي، كاني داخلة للدار ويستناني فيا خويا ينسطل وما عندوش دراهم، وقعدوا لي 60,000 نمدهم له sinon يضربني.